موسم بڑا خوشگوار ہے، چاروں طرف جھڑ چھایا کھڑے، سورج فی الحال نکلدا وے۔ ٹائم ہے 6 دا تے صبح سویرے گاݙی، بیڈ نیوز، گاݙی پھس ڳئی تے ہݨے ہݨے کڈھا تے آمدے پئے۔ السلام علیکم جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت شبیعت ٹھیک ہے؟ میں ہاں محمد ندیم تے تساں یوٹیوب چینل ݙیکھدے پئے ہو روہی دا شہزادہ۔ جیڑھے میرا چینل سبسکرائب نہیں کیتا، سارے کنوں پہلے چینل سبسکرائب کر ݙیون، ولا کریندوں نواں ولاگ سٹارٹ۔ بھائی پوز شوز مار تے کیݙے ویندے پیو؟ کیݙے ویندے پیو؟ جیڑھا میرا چینل سبسکرائب نہیں کیتا، سارے کنوں پہلے چینل سبسکرائب کرݨا نہیں بھولݨا، گھنٹی دے نشان کوں دباوݨا نہیں بھولݨا، تے ویڈیو شیئر لازمی کرݨی ہے۔ تے او تے چھوٹے ٻالیں دا نا تساں کوں میں کلچر ݙکھاواں۔ ہک تاں پہلے نمونہ اے کھڑی، ݙوجھی ڳالھ اے کہ انہیں دا سیٹ اپ چیک کرو۔ ماشاءاللہ، مہمان آندے پئن تے کرسیاں لڳے پئن۔ واہ یار، کمال ہے، کتنی پیاری چیز ہے۔ ماشاءاللہ، مطلب کھاوݨ پیوݨ دی ہر چیز۔ اوندے بعد اے والا سٹائل ݙیکھو۔ بچپن وچ، بچپن والے سارے ڳالھ یاد آ ڳئے۔ اوندے بعد ݙوجھا گھر تے اے تریجھا گھر ہے۔ اے تریجھا گھر ہے جیڑھا مورچہ بݨا تے پتہ نہیں کیوں لک تے بݨائے نے ݙیکھ۔ واہ یار۔ اوندے بعد ݙو گھر اے وی ہن۔ اے کیا ٹرالی تے لوڈ تھیا پئے؟ تھاں برتن؟ لڳدا تاں برتن ہن میکوں۔ تے اے کیا پھکے ہن؟ اے حکیم ہے بھائی۔ اے تاں حکیم ہی میسر ہے۔ تے اوندے بعد جیڑھا کیا سائیں؟ ہاں، تے توں اے ݙیکھ ٹریکٹر، ہا، کمال یار۔ 375۔ اے ٹیٹر ہے کہندے۔ ٹریکٹر کائنی، اے ٹیٹر ہے، ٹیٹر۔ ٻاہر دا ماحول وݙا عجیب غریب نظردا پئے۔ تے اوندے بعد پڄوں خانپور، خانپور سٹی چیک کرو، علاقہ خالی پئے۔ کیا موڈ ہے، گھر چلوں؟ ہاں، چلو ٹھیک ہے، چل پہلے مارکیٹ چلدوں، موبائل گھنݨا ہے جیڑھا، متاں مارکیٹ میں موبائل کھلی ہووے دکاناں، ولا چلدوں گھر۔ چل اے روہی دا شہزادہ، چابی کہیں کنے، تیں کنے، میں کنے؟ مارکیٹ چلدوں کیونکہ موبائل لازمی ہے، ولا کر لے جا۔ طاہر صاحب اعتراض ݙیندا۔ اسیں بھڄا بھڄا ذلیل تھیندوں ذرا۔ اے چیک کرے ہوٹل ہی۔ خان صاحب، اڄ شہر کوں لاک ڈاؤن لڳا پئے کیونکہ جمعہ ہے اڄ، فرائیڈے۔ تے سارے کوں پہلے بھراویں جمعہ مبارک ہووے۔ اوئے اوئے اوئے، ہونڈا سوک۔ ہاں، مارکیٹ، مارکیٹ، رک، میکوں چاہیے ہول۔ چل، سدھا، سدھا۔ آکھے کانا یار۔ ہک ایندی کھلی پئی ہے کہانی۔ جیویں ٻاہر سارا موٹر سائیکل پنچر۔ سامݨے اکیڈمی، سامݨے خان بھائی۔ تے ہݨ چلدے ہاں کتھاں؟ خان موبائل مارکیٹ۔ کل ہئی بند تے اڄ جیڑھا دوبارہ ونڄ تے موبائل ڳولیندوں کوئی۔ دعا کریں جو کوئی موبائل لبھ ونڄے صاف ستھرا۔ تے پنوں بھرا وی آیا کھڑے تے میں کوئی ملا ملاقات کرݨی ہے۔ السلام علیکم۔ جناب، کیا حال ہے؟ السلام علیکم۔ سر۔ جناب، کیڑھیاں تہاݙیاں کلاساں ہو رہیاں؟ دیکھو نا۔ بڑیاں کلاساں کردے پئے ہو یار۔ شکر ہے الحمدللہ، پنوں موبائل گھن گھدے۔ پنوں کیویں، خوش ہی کہ کنا؟ بہت خوش۔ ݙاڈھا خوش۔ چلو شکر ہے توں خوش تھی، ساݙی خیر ہے۔ تے موبائل چیک کرو پنوں دا، کمال ہے یار۔ ہݨ اے جو موبائل لڳدا ہے جو ایہو، ایہی بوتے والا ایہو موبائل چلیسے۔ پنوں چارجر کڈھ رہی ہے توں گھر جا کے یار، ہاں، رسید آ رہا ہے، ٹھیک ہے نا؟ 5000 mAh battery, 6.6 whole screen. واہ یار، پنوں تیری تاں قسمت کھلݨ والی ہے، کیونکہ یوٹیوب تے ہݨ نا فیمس تھی ویسیں۔ انشاءاللہ ضرور۔ ٹیکنو، کیڑھا وے؟ سپارک گو 2024 ماڈل۔ اوندے بعد IMEI۔ چل پنوں بسم اللہ کر تے کھول، کیونکہ پہلے والا موبائل پنوں دا صحیح کرݨا نکھتا تے کاوڑ کنوں آ تے ڈبہ پیا کھلیندے پئی۔ قسمت کائنی کھلی پنوں دے، پنوں دی ڳہوں کھل ڳئی۔ ڳہوں کھل ڳئی۔ بعد گھنسوں، ایسی کھولو، شوبت۔ اے ݙیکھ، پہلے دل دے نال عہدہ کر ڳئن کہ بھائی، بعد جو اتھاں لٹݨی ماری ویا ہوویں کہ میں اتھاں نہیں گھندا۔ ہاں، تے ہک تصویر ݙکھا ݙتی ہے تے ہک سیٹ ہی ݙکھا ݙتی ہے، سارا کجھ۔ کیمرہ جی نکھتا تیرے نصیب، بیٹری نکھتی تیرا نصیب، جیویں ہوئی، ایں کنا یکدم ڈھاسے، یکدم کنا ڈھاسے۔ ٹھیک ہے؟ ہاں، بس اے خیال رکھݨا ہے۔ 8 پلس 4، 12 ہو جائے۔ ٹھیک۔ کمال ہے۔ موبائل تیݙا آن ٹھیک ہے؟ اللہ کا جان تیݙا چہرہ ٹھیک آوے۔ اوہ۔ اسی واسطے تہانوں میں کھاجی کے مچھے۔ بے فکر ہو جاؤ۔ تسی دینا وا سانوں۔ سیٹنگ خراب ہوتے ہیں فی الحال۔ واہ۔ پہلا تاں چھاندا پئے۔ میل والی ٹرالی آئی کھڑی ہے، تے ہوندے بعد ݙوجھی ڳالھ ہے کہ بارش، سردی دا موسم بݨیا کھڑے، کافی سردی ہے جݨے نا۔ تے ٻڈھڑے چھوٹے جے کتنے پیارے لڳدن، جلے وݙے تھی ویندن، انہاں دے وال گنج مجڑوں بڑے مشکل لڳدن۔ دا موسم ہووے تے بس ایہو ٹھڈا پاݨی ہووے تے بندے دے حال والا بے حال ہوسے۔